بلوچی گشندہی۔ سرجمیں زند تئی وداراہیں، دل چو ہشکاوگے ڈگاراہیں۔ وہدے کلاسیکل بلوچی ءَ رند سوت گوشگ کہ بندات بیت، گڑا بلوچی زبان ہم دری زباناں ہچ کم نہ بیت۔ بلوچی گشندہ ہم جوانیں دابی ءَ وتارا ماں منزل ءَ رسین انت۔ استاد ستار، دینار زہی، فیضوک، استاد جاڑک ءُ دگہ بازیں گشندہے۔ آ درستا چہ رند وہدے استاد نور خان ءُ عارف بلوچ کہ گشندہی ءِ پڑا دور کن انت، بلوچی ساز ءُ زیمر دگہ یک جوانیں نامے کاریت۔ اے دوئیں نوک نوکیں طرز، وڑ وڑیں رواج کار انت بلوچی ساز ءُ زیمر ءِ تہا۔ ہمے وڑا نور خان بزنجو اے کوڈہیں دنیا ءَ یلہ کنت، گڑا عارف بلوچ نامدار تریں بلوچی گشندہانی لڑا زانگ بیت۔ چو دگہ ہم جوانیں گشندہ نصیر بلوچ، نور محمد نورل، شوکت سفر، خلیل سہرابی، شاہجان داؤدی، دگہ بازیں ہمے وہدا است ءُ حیات بنت، بلے عارف بلوچ نامدار تر بیت۔ ہمے دمانا حیر جان باکری ہم نوک باہند بی گشندہی ءِ پڑا۔ بلکہ یک ءُ دو نوار ہم تالان بیتے، بلے اینچو نامدار نہ بی۔ اے وا حقیقتے گپے کہ محنت ہما چیزیں تو ہمینچو گیشتر کنے، ترا ہمینچو گیشتر آئی ءِ مز رسیت۔ وہدے خیر جان باکری ءِ نوار ترانگ ءُ ترانگ ءَ چہ پد نمیریں واہگ کہ کاینت، گڑا آ چہ کل دگہ گشندہانی نواراں جتا بنت۔ اے نواراں چہ رند ہم استاد خیر جان ءِ بازیں نوار اتکگ ءُ درستیں نوار جتا جتاہیں رنگی ءَ تالان بیتگاں۔ استاد بلوچی زبان ءِ ہما گشندہ ایں کہ ہر وڑیں رنگ گوشیت ءُ گوشت کنت۔ لچہ بہ بیت یا کہ غزل، سوت ءُ نازینک بہ بیت یا کہ کلاسیکل، یا کہ زہیرونک رنگ، دراہیں استاد ءِ دپا شیرکن انت۔ ردم بہ بیت یا کہ سر، آہانی سرا ہر مدام ترپلیں۔ اے ساہتا استاد حیر جان بلوچی زبان ءِ درستاں چہ وشگوشیں گشندہ لکگ بیت۔ سلامت بات ئے مدام استاد خیر جان باکری، زندگ بات بلوچی زبان۔